حبابي وليت لكم اليوم une recette facile à faire كيما عودتكم. اليوم on va préparer des verrines au chocolat كيما وعدتكم la dernière fois قلت لكم نديروهم ensemble. Voilà, اليوم c'est une recette très facile à faire. C'est une verrine فيها 3 طبقات. دونك نروحو كيف نروحو نقضيو ونروحو نشريو tout ce qu'il nous faut. دونك يخصونا لي بسكوي au chocolat, تخصني لي دانيت، خصنا دي شوكولا، نشري شوكولا نوار انايا. Donc c'est ce qui me manque. Restez avec moi, on va voir. À tout de suite. سلام حبابي، وليت ليكم باش نروحو نديرو دي كورس انصامبل، نروحو نقضيو. انايا بوغ فيغ هادوك لي فيرين شوكولا خصوني بليزيور شوز. خصني الكاكاو، نشري الكاكاو هنا الشوكولا. هاوليك ندي هذا، ندي الكاكاو. دونك المايزينا، راح نشوفوا المايزينا، نشوفوا البسكوي اوسي، ونشوفوا دانيت. رستي افيك موا نشوفوا دانيت. فوالا دانيت شوكولا. هاوليك رسي معايا دانيت. هذا لي جوان سي باسكو جو فو. واش ندي دونك جو بروندر هادو. هامليك هادو، هادي او شوكولا. جو برون هادي. فوالا دونك يخصني دوكا كيسكو مونك. راح نجيبو لا مايزينا. دونك هاي لا مايزينا، جو بروندر سيل-là. Voilà. Toutes sortes de farines, toutes sortes de... Voilà. Je vais prendre la maïzena. واش خصني كانا، واش خصني تفكروا معايا. خصني شوكولا نوار. قلت لكم انايا جو لي بريباري بشوكولا نوار، كل واحد كيفاش يحب. دونك ريستي افيك موا، نروح نجيبو الشوكولا. راني لحقت لو ميور ريون ديالي، لو ميور ريون اللي كاين هنايا اللي عجبني كامل. جو سوي ابوني شاك جور لازم لي ما تابليت انا دو شوكولا ليا ولوليدي، هو ثاني كي لادور. دونك انا قلت لكم ندي شوكولا نوار، ندي شوكولا نوار بور بريباري هذاك لو غاتو ديالنا. قلت لكم فيه 3 طبقات. فوالا جو بروندر سيل-là. هاوليك نتي فيزيت معايا شوفوا. Donc pour les biscuits, je vais prendre au chocolat hadouma. Voilà. Hado. Je suis pas en train de faire la publicité à le produit. C'est une hado ganit doublé. Je vais prendre hado khair. Voilà, hado. Donc hada. Normalement il me manque rien. Le reste عندي في الدار. Le reste de la recette, voilà. Restez avec moi حبابي, on va payer ونخرجوا. Voilà حبابي, je suis sortie du magasin, j'ai payé, j'ai tout ce qui nous manquait pour les verrines. Le reste je l'ai à la maison. Voilà, ندير لكم جولة شوية في الحومة. اليوم شوية لو طون كوفير، شوفوا الحال ما راهوش الشباب. هنايا الحال اللي imprévisible. Il faut avoir toujours un parapluie sur soi. Voilà, regardez la verdure, c'est magnifique. Voilà. قط ما ينسى الدراريهم يقراو. Voilà. Donc on va préparer nos verrines. قلت لكم les verrines ديالي sont très faciles à faire. C'est un dessert très léger le Ramadan. Voilà, restez avec moi pour la suite de notre recette. Voilà, il a عجبتكم notre petite balade. نعود à chaque recette on va faire une balade. La prochaine fois نهبطكم le centre-ville, vous allez voir les beaux paysages de ce pays-là. Voilà. Restez avec moi, ندخلوا للدار.
نديرو لي فيرين ديالنا. دونك جو vous dis à tout de suite, rendez-vous à la maison. دونك فوالا رانا ولينا للدار بور بريباري لي فيرين لي ديليسيو فيرين وشوكولا تاعنا. دونك ما كاينش بلو فاسيل كو هما، تري تري فاسيل ا فير. شوفوا بون انا هادوك لي بسكوي اللي خيرناهم انصامبل، قلت لكم انا شريت هادوما، تقدروا تخيروا نيمبورط كال بسكوي اللي عندكم في الدار ولا ان بسكوي وشوكولا. نديرهم انايا كوم فون طارت. بور لا دوزيام كوش ندير اون كريم وشوكولا. دونك عندي نص لتر حليب، عندي 2 مغارف سكر، عندي 3 مغارف مايزينا، عندي مغرفه كبيره تاع كاكاو. انا خيرت هذا الكاكاو الماغون فيه ريحه السكر الشوكولا ما شاء الله. ونورمالمون ندير لهم وحده دانات. هذوك لي دانات اللي شريناهم ايبا حليت الفريجيدار، صبتهم كلاوهم يا اختي بصحتهم. ديكو دونك بور رومبلاسي هذوك لي دانات انا واش خيرت. دونك جو في فيغ هاديا لا كيما يقولوا لا باتا تارتيني شوكولا. جي با لو شوا، ندير اون غروند كويير نخلطها مع لا دوزيام كوش. لا تروازيام كوش تاعي اون با بوزوان دو غران شوز، اون بوزوان دي شوكولا نوار اللي شريتهم، تقدروا ديروا شوكولا ولي كيما تحبوا. هادو ما ندوبوهم، نزيدوا لهم 2 كويير تاع لو لي سخون. سي تو. ريستي افيك موا pour la préparation, il y a pas plus facile. Donc voilà. Par la deuxième couche, on va préparer ensemble. نحطوا هذيك النص لتر تاع الحليب تاعنا، نزيد لها السكر تاعي، نزيد لها نشا، نزيد لها اون غروند كويير تاع الكاكاو. نحركو كلش بارد في بارد هكا. فوالا نقعدو نحركو بالفوي حتى وين يتنحاو لي كامل لي غرومو هكا. من بعد نحطوهم على نار هاديه، نقعدو نحركو حتى وين تولي لي اون كريم. فوالا نقعدو نحركو حتى وين الخليط تاعنا يولي ايبي، لنا اون كريم. فوالا دونك فوالا هامي فيرين ديالنا اللي حنوجدوهم. دونك لي بسكوي تاعي قطعت كسرتهم، درتهم شويه ايبي، ما فتتهمش ولا درت وحده اون دو وحده اون 4 سي تو هكا. نحطوهم في الفون تاعنا تاع لي فيرين. حتى الفوق باسكو نزيدو نديرو الدقه تاعنا ونزيدو نزينو بيان سور بلا شونتيي. دونك يفو ليسي دو لا بلاص لا فيرين هادية ريحة الشوكولا راهي واو روعة. انا من لي غروند اماتريس تاع الشوكولا، نحب كاع الشوكولات، شوكولا نوار، شوكولا اولي، شوكولا بلون. دونك فوالا دونك لي فيرين تاوعي هامليك راهم واجدين. دونك اون فا با ميتر لا تروازيام كوش حتى وين فريمون يبردو، نحطوهم في فريغو اي كي تصيبيهم باللي جبدت لي هاد لاموس هادي اللي من الفوق. نديرو اون فا بريباري لا troisième couche. Voilà, restez avec moi pour le reste de notre recette. Donc voilà, بعد ما بردوا لي بيان هادوك لي فيرين تاوعي بلا لا كوش هادي تاع لا كريم شوكولا، اون فا بريباري الطبقه الثالثه. الطبقه الثالثه كيما قلت لكم هادوما طابليطه شيكولا اللي حبيتو. انا درت شوكولا نوار، نزيد لها حليب سخون ونحطوهم على نار هاديه حتى يذوب بيان الشوكولا مع الحليب. ونزيدو لها اون كويير تاع نورمالمون نديرو لها دانات
مي بيسكو جي با دانيت انا حندير لها لا باتا تارتيني هذيك شوكولا، وانتوما بيان سور ديروا لها دانيت. دونك بعد ما دابت لي هذيك لا كريم الشوكولا مع الحليب، قلت لكم نرميو اون غروند كويير تاع لا باتا تارتيني. هاي لا كريم تاعي بعد ما دابت لي الشوكولا مع الحليب، رميت اون كويير تاع لا باتا تارتيني. نتوما فوزالي فيغ دانيت كيما قلت لكم، هادي نحطوها كوم troisième couche. Voilà. هاي لا كريم تاعي نحطو لها فوالا الشوكولا تاعنا. فوالا تري بيان. هاميك لي فيرين تاوعي نزيدو نحطوهم في الفريجيدير. La troisième partie, نديرو لهم la crème chantilly. Voilà, on a terminé. En tout cas, on va préparer la chantilly ensemble. Donc pour la chantilly, on a درت une crème liquide. زدت لها une grande cuillère تاع sucre glace. ونقعدو نطلعو فيها حتى وين تطلع لي لا كريم تاعي، حتى وين تطلع لي لا chantilly. دونك فوالا بعد ما طلعتها بالفوي، هاي لا شونتيي تاعي طلعت ما شاء الله. فوالا دوكا انا نحطها في اون بوشادوي كي يوجدوا هذوك لي فيرين تاعي على فان كامل. اون فا ديكوري افيك، نخليها جو لا ريزيرفي او فريغو. ريستي افيك مو حبابي بور لو ريست دو لا ريسيت. دونك فوالا لي فيرين ديالي راهم واجدين. دونك درت لهم لا شونتيي، دوك نزيد لهم رشه تاع الكاكاو للتزيين و سي بون ils sont prêts à être dégustés. فوالا هاهم ليك الفيرين تاعي واجدين. شوفوا كيش جاو ما شاء الله روعه. هاهم ليك الطبقات تاع الشوكولا اللي درناها. فوالا حبابي لو ريزولتا فينال تاع لي فيرين ديالنا جاو ما شاء الله. درت عليهم منايا كيما قلت لكم ان بو د كاكاو للتزيين. لي فيرين هامليك جاو الطبقات ديالهم ما شاء الله يبانوا. لو غاتو من تحت، لا كريم او شوكولا، شوكولا نوار من الفوق، و بيان سور لا شانتيي. جيسبر كو عجبتكم لا روسيت، عجبتكم لا بالاد اوسي. نقول لكم à bientôt. Il a عجبتكم bien sûr la recette ديالي، n'oubliez pas de la partager, n'oubliez pas de me liker aussi. Un petit commentaire me fera plaisir. نقول لكم à bientôt pour une recette facile à faire de Ness.